الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آيتك وعبرتك قال لي مسلمانا. دو قرآن عظيم ده آيتنا خذ تعالى مرد بيجي. مساجنا رسالة مرة دشينه. مرة بيجي دو قرآن ده بني كسي مقرن بني متنه بقرن. بانا کسی مکن جه خود تعالم پیوا یعنی فایده الوقت که منفعت الوقت که زوربونه دورا وقت هر تشتی دورا وقت تشتان جدده و خود تعالم تنه کش خود پیوا نکانه. زمان بره خداوید نپوتان جه کفرانا او کفری بدستی خود چید کری دچونه باوا کفرانا جی رجا دکرن. دگو برکی زارکی مده، برکی رزقکی مده، برکی وی زبنه درم مخه، برکی وی حال امتیدا مجی درخه. جی رجا دکرن. خود تعالى دو قرآن عظيم دا مرد بيشه سرحان وان. دي مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون. خد تعالى دفي آيات ده معني وتفسيري ومرة بيجي دبي أو إنساني ورقاد كري دچونا جنب بوتان جي رجاد كرن تجيد خاستن بني مالي بيرحبوكي مالي بيرحبوكي لآشغية مالي بيرحبوكي زعيفة مالي بيرحبوكي بالي كذا وهلوشة دبي ورقاية أوجي نكان تشتكي درا خواخي مالي بيرحبوكي بيرحبوكي تيدي نكان ندج منكي درا خواخي نبي درا خواخي نفايداك الخوابكي. و اگر مالي بيرحبوكي دست خوان ليخي وهره تشتكي رايخي وهره خود تعالى دبي أو خداونا بوتان گو انو پوت فایده الوانا که او پوتانا بینی مالی پیر حبوکینا نکانت فایده الوا بکن، نکانت منفعت الوا بکن، نکانت زوربونه دورا وخن. گو اگر وزانبا و بنی خود تعالی تنه بگرتا. زمان بره پوت بود و زمان مجنها تربن درفنا تربان، درفنا زیارتان، درفنا دران، درفنا بر انسانی مری خاطر به وددن جی رجا دکن جی دخوازن و خود تعالی جی هی ساغن عمره. او تربان نکانه تم منفعت التبکی، او تربان نکانه تم فایده التبکی، او تربان نکانه تش حالی تنگ درخه، او تربان نکانه تم فایده التبکی. والله يقول فایده بکره، منفعت بکره والخوا بکره. وتوكل على الحي الذي لا يموت. بني إهاني نامره بني وبقرة بني خد تعالى بقرة بانا ربي خكا هر مالي خد تعالى هر القوبي خد تعالى بالساكنة جوي رجابك چه دردي تهي چه همي تهي چه دردي تهي جيب ربي خرا بيجا. إنساني مريت فايدة تناكي تربت فایده تناکه دارت الفایده تناکه پاچان داران دا گریددن پاچان دستی خدا گریددن بنان دکنه استیخوا وگی شرک بالله کس نکانه فایده تبکش خدا پیوا کس نکانه زوربونه دور تخش خدا پیوا بنی خدا بگره و بس ایت خلاص که خدا تعالی دبی روکه یک معرکی پیگرد معر پیگرد آغو جانی ویدا بلا بو دست چو نک چون جاف چو زمان چو گوه تنه ما دبیسه بس وگیده تشتکی خواه ما گو برنا تختوران برنا حکیمان برنا خسته خانان برنا مستشفان فایده لی نکرن. آنین المال سر تخت دانین سر جیوی دانین نی مری و نی ساغه. گو رو که جنه هاتنا مالی وایی. Cem pîra wayî. Pîra got kalê te îştonî ye. Got wella ney mirî ney sax e. Ne rehet dibe û ne dimire got em jê xelas bin. Deng çû yekî. Hindirî wî şewitiya. Hindir şewitiya. Got di wir de got ya Rebbî kes min nabîse çi di hindirî min de hêşte pêva ya Rebbî. Li ene şore jî nake û ne çav hene û ne ziman he bes dibîse di hindirî xwe de bêje kî dibîse ji Xwedê pêva ji Xwedê pêva kes nabîse. Di hindirî xwe de bêje kî dibîse ji Xwedê pêva ji Xwedê pêva kes nabîse. Û ya Rebbî kes bi hindirî min nizane ji te pêva ya Reb. Kes dengê min nabîse ji te pêva ya Reb. Ya Rebbî tu li min rehmê bikî min rehet bikî ya Reb. Werga got û bi hindirî şewitî bane Rebbê xwe kir. Got hewşek ma bi şev bû. Got min hew dî binê mûriya nigê min herikiyan liviyan. Got min xwe daxiste jêr. Got min dî em meşiyam çavê xwe vekir min îşîxê derve dî got min bang kir ya Allah. Ya Allah ya Allah got min bang kir ya Allah. Ê hanî îsê siqintî derxê Xwedê Tealan tenê. Î derdan dibîsê Xwedê Tealan tenê. Î derdan derman dike Xwedê Tealan tenê. Em bendê Xwedê Teala tenê bigirin, ji kesî rica nekin, ne ji keviran, ne ji pûtan, ne ji tirban, ne ji filênan, ne bîvanan, ji Xwedê Teala tenê em rica bikin. Ji Xwedê Teala tenê em rica bikin.